پاڪستان جو number 1 channel 4 news Pakistan. السلام عليڪم ناظرين آئون آهيان شفيق رند اوهان ڏسي رهيا آهيو 4 نيوز پاڪستان. لاڙڪاڻي جي ڀرسان رشيد وڳڻ روڊ سان قائم ڳوٺ مسڪين بروهي جي رهواسين جو بااثرن خلاف احتجاج، ڳوٺاڻن عبدالغني مينگل، علي گوهر بروهي، ڪجلو خان بروهي، نورالله بروهي جي اڳواڻي ۾ احتجاج ڪيو. رهواسين احتجاج ڪندي چيو ته سليم ٻگهيو ۽ ان جا گن مين رات جو ڳوٺاڻن کي گهرن ۽ اوطاقن مان کڻي فارم هائوس تي بند ڪري رهيا آهن ۽ نشي جي حالت ۾ اچي گارگند پڻ ڪري رهيا آهن. منع ڪرڻ تي بااثرن وڏيرن پاران اسان جي ماڻهن تي تشدد ۽ ان سان گڏوگڏ ڪوڙي ايف I R پڻ داخل ڪرائي وئي آهي ۽ ماڻهن کي گرفتار پڻ ڪرايو ويو آهي. هنن وڌيڪ چيو ته لاڙڪاڻي جي پوليس بااثرن جي چوڻ تي هلي رهي آهي جيڪا ناانصافي آهي. هنن گهر ڪندي چيو ته گرفتار ماڻهن کي آزاد ڪري اسان جي ايف I R داخل ڪئي وڃي ۽ ڳوٺ مان بااثرن جو قائم ڪيل ٽارچر سيل ختم ڪرايو وڃي نه ته ٻي صورت ۾ ايس ايس پي آفيس اڳيان ڌرڻو هنيو ويندو. وڌيڪ نيوز ۽ اپڊيٽ لاء ڏسندا رهندا 4 نيوز پاڪستان.